نصيرآباد کان امتياز علي سومرو جي رپورٽ مطابق جماعت اصلاح المسلمين ضلع قمبر شهدادڪوٽ سال 2026 جي عهديدارن چونڊ سليڪشن اجلاس جي گڏجاڻي جماعت اصلاح المسلمين ضلعي جي عهديدارن محترم خليفه سائين قاري عبيدالله پنهور جي مدرسي ۾ برانچ نصيرآباد ۾ منعقد ٿيو جنهن ۾ جماعت اصلاح المسلمين صوبه سنڌ جي سينيئر نائب صدر محترم خليفو سڪي لڌو ۽ جوائنٽ سيڪريٽري محترم خليفو غضنفر جوکيو تنظيمي ليڪچر ڪيو. ان موقعي تي روحاني طلبه جي مرڪزي معاون محترم فهيم اختر شيخ ۽ صوبه سنڌ جي نائب صدر محترم عامر حسين پنهور، ضلعي جنرل سيڪريٽري حبيب الرحمان پنهور شرڪت ڪئي ۽ آخر ۾ جماعت اصلاح المسلمين صوبه سنڌ جي جنرل سيڪريٽري محترم جناب مخدوم محمد اعظم صاحب سال 2026 جي ضلعي باڊي جو اعلان ڪيو ۽ محترم صدر محترم خليفه يار محمد ڇٽو، سينيئر نائب صدر محترم ڊاڪٽر حسين بخش ڪنڀر، نائب صدر محترم سونو خان خواوڙ، جنرل سيڪريٽري محترم صاحب خان سوڍر، جوائنٽ سيڪريٽري محترم عبدالستار واهوچو، پريس سيڪريٽري محترم محمد علي چن، فنانس سيڪريٽري محترم شير محمد واهوچو، آڊيٽر محترم اعجاز احمد سوڍر، آفيس سيڪريٽري محترم الهه ڏتو ڀنڊ، معاون صدر محترم محمد عارف معاون جنرل سيڪريٽري محترم امتياز احمد سوڍر، معاون فنانس سيڪريٽري محترم مراد مرکنڊ مقرر ڪيا ويا. آخر ۾ آيل سموري جماعت کي لنگر کارايو ويو.